كما أرسلنا فيكم رسولا منكم دا نعمت پورا کی دلدا سری لکش لے گلے من پتاسو کے رسول ساسنا یتلو علیکم آیاتنا بیانی پتاسو آیات نظم ویزکیکم و پاکی تاسو لرام ویعلمکم الکتاب والحکمہ و تعلیم درکی تاستاد قرآن و حدیث ویعلمکم ما لم تکونوا تعلمون اور تعلیم در کی تاسو دائے چتاسو پائے بنے نہ پیدائے فاذکرونی اذکرکم نیادوئے ماز بتاسو یادوم واشکروا لی ولا تکفرون شکر کوئے زماد نعمتنو اسنا شکری مکوئے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ایمان والو کلک کیزان صبر کولو پمونس کولو ان اللہ مع الصابرین یقینا اللہ مخاص مرگرے دا صبرنا کرے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اموات دا شاپ بارکی چوجلشی دا اللہ دن دخرول دا پارا چدا دا عام عمرو پشاندی بل لحیاؤن بلکہ دیدہ یو خاص جندے ولیکن لا تشعرون لیکن تاسو نپوئے گئے پدغی جن وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ او خامخا ازمخونکم پتاسو پلغن تا دیر او دلوگینا ونقص من الاموال والانفس والثمرات او پکمولو دمالونو دنفسونو دمیو غلوم وبشر الصابرین نزیر ورکد خوشحالو صبرنا کو خلقتا الذین اذا صابتهم مصیبا صبرناک دی چکل ارسیگی دی دس مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون دیوائی یقینا منگا خاص دا اللہ و یقینا منگا خاص آغتا ورگردن کیو اولئک علیہم الصلوات من ربهم ورحمان دا کسان پدی باندے درودنا دا کسان پدی باندے تعریفون دی دی درب دا طرفنا و خاص رحمت دے اولئک هم المہتدون ودا کسان خاص دی ہدایت مندن کی ان الصفا والمروہ من شعائر اللہ یقینا صفا و مروہ دا خاص نخو دا دین دا اللہ ندین فمن حج البیت اعتمر نسوک چی حج کی دا بیت اللہ یا عمر کریم فلا جناح علیہ ان یطوف بہما نسکنا دے نگنی پدان پدے چیزی رازی دے دوارو پمینس کے ومن تطوع خیرا اچاچے پا خوشالے سراؤ کو دنے کے کار فإن اللہ شاکر علیم یقیناً اللہ تعالی قبل ان کے دد عمل علم والدے ان الذین یکتبون ما انزلنا من البینات والہدى یقینا کسان چپٹئی ہوا چمور علی گلیم دخکارا حکمونو دہدایت دخبرنا من بعد ما بیناہ للناس فی الکتاب رستو دائنا چمون وضاحت کرے دائے خلق تب کتاب خبل کے اولئک یلعنہم اللہ دا کسان لعنت کی بدیبان اللہ وَيَلْعَنُهُمُ اللَّاعِنُونَ وَلَعْنَتْ کی پدیمانے نور لعنت کا ان کی إِلَّا الَّذِينَ تَابُوا وَأَصْلَحُوا وَبَيَّنُوا مگر آکسان چھ توبہ ویستدے گناہنا اور نیک کخ بالعمل اوخکارے کہا چھ سی پٹکڑو فَأُولَئِكَ أَتُوبُ عَلَيْهِمْ دا کسان زخاص میں روانی کم پدی وانا التواب الرحیم
اور زم ڈیر توبہ قبل ان کے رحم کو ان کے